علاج اسان جو هلي ٿو معنيٰ ڏکيو جان آ ڏاڍو. غربت جي ڪري معنيٰ علاج نه ٿو. علاج نٿو ٿي سگهي مڪمل معنيٰ ان جي دوران هاڻي منهنجو جيرو صفا ختم ٿي ويو آ. گمبٽ هاسپيٽل معنيٰ هتان وارن لئي دوا ڪيو اوڏي وياسي اتان انهن چيو ته تان جيري جي معنيٰ آپريشن ٿيندي ڪو پنهنجو هٿ ڪيو ته جيڪو توهان کي جيرو ڏي ته پوء ان جيري لاء مون کي پنهنجو ڀاء جيرو ڏي ٿو جنهن جي دوران اسان کي چيون ته هونء فيس مٿو معاف آ 80 90 لک آ باقي توهان جو جيڪو ٻنهين مريضن جو خرچ آ اهو معنيٰ 7 8 لک ايستاڻي لڳي ويندو. اهي اسان وٽ نه آهن. مان معنيٰ اها اپيل ڪرڻ چاهيان ٿي ته جيڪي سرندي وارا آهن معنيٰ اهي منهنجي مدد ڪن معنيٰ جيئن منهنجي آپريشن ٿي وڃي. لاڙڪاڻا شهر ڪي غريب محنت ڪش نوجوان بابر علي شجڙو ڪي نوجوان عاليه صنم شجڙو جو ڪي دو ڪم سن بچون ڪي ماں ڀي هي عرصه دراز سي جگر ڪي بيماري مين مبتلا هين. اور یہ اس وقت حکومت اور کسی مسیحا کی منتظر ہے۔ خاتون صنم شجڑو کے علاج پر لاکھوں روپے کا خرچہ آ رہا ہے۔ خرچہ یہ غریب محنت کش برداشت نہیں کر پا رہے۔ جبکہ اس وقت یہ لوگ ایک وقت کی روٹی کھانے اور اپنے پیٹ کی آگ بجھانے میں بھی قاصر دکھائی دے رہے ہیں۔ لاڑکانہ شہر کے لاہوری محلہ میں ایک چھوٹے سے مکان میں رہائش اختیار کیے ہوئے ہیں۔ محنت کش نوجوان بابر علی شجڑو کی نوجوان عالیہ صنم شجڑو اس وقت زندگی اور موت کی کشمکش میں ہیں اور کئی عرصہ دراز سے ایک چارپائی پر پڑی ہوئی ہیں۔ جگر کی بیماری میں مبتلا نوجوان صنم شجڑو کے علاج کے لیے اس وقت تک کسی عوامی نمائندے سمیت سندھ حکومت کی جانب سے کوئی بھی مدد نہیں کی گئی۔ خدارا کوئی ایسا مسیحا فرشتہ بن کر نوجوان صنم جو کہ دو بچوں کی ماں بھی ہے کا علاج کروا کر ان کی زندگی بچا کر اجر کا مستحق بنے۔ جی سر میں مطالبہ کروں گا بلال بھٹو صاحب سے، مراد علی شاہ صاحب سے، نثار احمد کھوڑو صاحب سے، جمیل احمد سومرو صاحب سے ہمارے سائیں وائف کی جان بچائی جائے۔ ہم بہت غربت کے ہیں اور میں اخبار پہلے کھپاتا تھا، ابھی مزدوری کرتا ہوں میں۔ مزدوری سے ہمارا گھر نہیں چلتا ہے، وہ بکھا چلتا ہے۔ ابھی یہ بیمار ہے ہماری، آپریشن لیے ہمیں کہاں ہے گمبٹ ہاسپٹل نے 5 6 7 لاک 7 8 لک چيا اٿئون اسان کي خرچ آ، تنهن ڪري اسان وٽ هن مهل جيڪي دوا لکي ويندي ان جي وصيت ناهي اسان کي. تنهن ڪري مان سرندي وارن کي سڀني کي چوندم، پيپلز پارٽي جي سڀني وفادارن کي چوندس ته اسان جي مدد ڪئي وڃي. ٻه ٻار آهن، انهن جي جيڪو انهن جي ماء جي جان بچائي وڃي، اسان جي مدد ڪئي وڃي خدا واسطي. اسان جي ڏاڍي ڏکيائي آهي، هن مهل اسان جي گهر ۾ بيمار پيو آهي ته اسان جو سڄو گهر پريشان آهي.